كۆرۈشىمىز بىلەن يەكشەنبە كۈنى سائەت 4كە ئاياللار كومىتېتى، رەشىدە ھەدەم باش، يىگىت بېشىلار مىرزەكىم ھاجى ئاكام باش، ئاقساقاللار ئاۋاخىر ئاكام باش، مەدەنىيەت كومىتېتى قەلبىنۇر باش، ياشلار كومىتېتى ئالىمجان باش. Значит، ھەممىڭلار список، ئەمما ھەممىڭلار ئۆزۈڭلارنىڭ отдельный списокىڭلارغا كەلمەستىن، ئەشەدە يىگىت بېشى بولغاندىن كېيىن، يىگىت بېشى بىلەن بىللە كۆرسىتىپ، بىر-بىرىڭلارنى نېمە قىلىپ، كىم كەمچىلىك، كىم يەتمىگەن، شۇ списоклارنى موھتاج ئادەملەرنى ئەكېلىسىلەر. ماڭا يەكشەنبە كۈنى سائەت 4تە، مەن چاقىرمايۋاتىمەن سىلەرنى. مەن بۈگۈن يىغىن بىلەن توختىتاي دېسەم، رەجەپ دېدى. يەكشەنبە كۈنى تۈركىيەدىن ئۈچ ئادەم كېلىدۇ. ئۇلارمۇ نېمە قىلىدۇ؟ شۇلارغا بۇ بىز تەييارلاپ قويۇشىمىز كېرەك. مەن سورىماي يەكشەنبە كۈنى كەلسۇن. مۇشۇ موھتاج ئادەمنى مۇشۇ يەرگە ئەكېلەمدۇق؟ ياق. Ben buraya, söyler misin lütfen? Ben buraya tek geldim. Я сюда приехал один. Geçen sene Allah'a şükür bir kardeşim geldi. А в прошлом году мы приезжали вдвоём. Bu sene Allah nasip ederse biz dört kişi olduk. И в этом году мы приехали четвером. Yani bu demektir ki Приедем, birin точнее. Üstüne bir koyuyoruz hep yani. Bir, %100, iki, %100, iki, dört etti. İnşallah gelecek sene sekiz kişi gelir. На следующий год, надеемся, наши ряды пополнятся. Allah nasip ederse, yani benim sizin gelmenizi istememin sebebi şu. O arkadaşlar görsünler. Kimler bak hazırlık yapıyor. Kimler ilgileniyor, kimler liste yapıyor, kimler çalışıyor bu işte. Почему я вас собираю вместе с ними? Я хочу, чтобы он увидел, чтобы они увидели, как вы работаете, кто работает, насколько сильно вы заинтересованы этим. Поэтому я как бы решил, да. كۆپرەك ئادەم كېلىشىمىز كېرەك. Поэтому он вас просит прийти. سىز كېلىسىز، يىگىت بېشى، سىز پاپا ئىمام بولىسىز. سىزمۇ شۇ. Поэтому он просит вас обязательно явиться. Так، بولدىمۇ؟ ھۆرمەتلىك بۈگۈنكى كەڭەيتىلگەن يىغىنغا قاتناشقۇچىلار، ھەممىڭلارغا ۋاقتىڭلارنى بۆلۈپ، مۇشۇ بىزنىڭ قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىنىڭ بۈگۈنكى كۈندە تۇرغان مەسىلىلەرنى بۈگۈن مەشەدە يېچىپ چىققانلىقىغا چوڭ رەھمەت. سىلەر ھەممىڭلار توغرا چۈشىنىشىڭلار كېرەك. مەشەدە ئولتۇرغان كېڭەيتىلگەن يىغىنغا ئەزالار بۈگۈنكى كۈندە قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىگە چوڭ بىر مەسىلىلەرنى بۈگۈن يېچىپ، بىر يۇقىرى كېڭەشتە قارارلارنى چىقىرىپ، يولغا سېلىپ ئىشلەپ كېلىۋاتىمىز. بۇ ئاسان ئىشلار ئەمەس. بۈگۈن قىلىۋاتقان ئىشلار سىلەرنىڭكى چوڭ بىر ئىشلار. مانا بۈگۈنكى مۇستەقىللىق كۈن، دۇنيا قۇرۇلتىيى، مانا قۇربانلىق، كىتاب، بۇ چوڭ-چوڭ مەسىلە. بۇ стратегия важный مەسىلىلەر. Стратегический важный مەسىلە. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارغا مەن چوڭ رەھمىتىمنى بىلدۈرىمەن. رەھمەت كەلگىنىڭلارغا. ھەممىڭلاردىن يەنە بىر نەرسە دەپ قوياي. شۇ نېمە، كەڭ بۇلۇڭلاردىن، قارابالتا، بېلاۋۇتسك، ھەممە يەردىن كەلگەنلەرگە چوڭ رەھمەت. مەن يەنە بىر ئەسكەرتىپ قوياي. بۇلارنىڭ تەكلىپى بويىچە يەكشەنبە كۈنى سائەت 4تە يىگىت بېشىلار تولۇق، ئاياللار كومىتېتى تولۇق كېلىپ سپىسوكلارنى ئەكېلىڭلار. مەشەدە يەنە ھېلىقى يېچىلمىگەن مەسىلىلەرنى يەنە يېچىپ، شۇنىڭدىن كېيىن سىلەر بىلەن قۇربان ھېيتتا بىرىنچى كۈندە ھەممىڭلار بىلەن ئۇچرىشىمىز. بولامدۇ؟ Bir şey söyleyeceğim. Şimdi biz burada küçük balalar için dedik ya, ihtiyacı olanlar. Bu balalar için tabii ki çok fazla olursa biz, bu çok fazla olursa biz bunu karşılayamayız. Çünkü bunun bir bütçesi var. Çünkü daha sonra eğer onlara veremezsek hayal kırıklığı olmasın. Onun için az olsun ama gerçekten ihtiyacı olanlar olsun. Он говорит, мы насчёт детей, которых мы собирались одевать, мы, говорит, много не сможем сделать, но, говорит, вы соберите так, ну, с каждой махали действительно, блин, которые очень бедные люди, и очень бедных детей соберите, говорит. Много мы не сможем, но соберёте там, посмотрим. Bir de insanlara böyle ümit verilmesin, ha, alacaklar falan filan, ille de olacak değil. Çünkü kırılma olmasın. Если, да, если вы сейчас ئادەمنى ئۈمىدلىك قالدۇرماڭلار. ئەتىكى ساماندا ئادەملەر كېلىدۇ، ئېلىپ بېرىدۇ دەپ نېمە قىلماڭلار. سىلەر موھتاج بولغان ئادەملەرگە ئۆزۈڭلار يېزىپ. Yani çünkü biz belki hani 20 tane بېرىمىز دەپ ۋەدە قىلمىسۇن. ۋەدە، بېرىمىز دەپ ۋەدە قىلماس كېرەك. ئەمدى ھازىر ئۇنداق ئادەملەرمۇ يوق. ئاز بار. Ну, там просто شۇنداق يوق. قانداق قارايسىلەر؟ بولامدۇ؟ قول كۆتۈرۈڭ. Давайте по одному قول كۆتۈرەيلى. ھە، بولدى. Всё. خۇداي تائالا مۇشۇ ئىش ھەرىكەتىمىزگە بېرىكە بېرىپ، مۇشۇ ئويلاپ قىلغان مەقسەتلىرىمىزگە يېتىشنى ئاللا نەسىپ قىلغان. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەت. بۇ يەرگە دىققەت. بۈگۈن بىز يەكشەنبە كۈنى ھەممىمىز يەنە بىر قېتىم. بۇنىڭ سەۋەبى، ھەممىڭلار بىلىسىلەر، ئىككى كۈن بۇرۇن مەركىزىي كومىتېت كېڭەيتىلگەن يىغىننى يىغىپ، بۈگۈن مۇشۇ يەردىن كەلگەن، بىزنىڭكى تۈركىيەدىن كەلگەن مېھمانلار، رەجەپ ئاتىش، ئەرجۈمەنت، مانا، ئادەم تۇزكايا، مۇرات، بۇ يەرگە كەلدى. مانا بىزنىڭكى بۈگۈن مېھمانلىرىمىز، بىز شاۋا كېلىپ، ھەممىڭلار بىلىسىلەر، بىز مانا بۇ قېتىم ئۈچىنچى يىل، ئۈچىنچى قېتىم، ھەر يىل، مانا ئۈچىنچى قېتىم بىزگە مۇشۇ تۈركىيەدىن، گېرمانىيەدىن، تۈركىيەدىن دەيمەن، گېرمانىيەدىن ئابجېلىل قاراقاش باش بولۇپ، بۇ يەردە بىزنىڭكى تۇغقانلىرىمىز، تۈرك تۇغقانلىرىمىز بىزنى، بىزنىڭ جامائىتىمىزنى يوقلاپ، ماشۇنداق بىر ساۋاب، ئاللانىڭ ئالدىدا چوڭ بىر ساۋابنى ئىزدەپ، قۇربانلىق قىلىپ، شۇنداق قىلىپ ھەر قېتىم ھەر يىل كېلىۋاتىدۇ. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئاللا سىلەردىن، ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئاللا شۇ قىلىۋاتقان خىزمىتىڭلارنى ئاللا قابۇل قىلسۇن. ئاللا ئۆيۈڭلاردىكى بالا-چاقاڭلار، ئائىلەڭلارغا ھەممىسىگە بەرىكىلەرنى، ئامەتلەرنى، خۇشاللىقلارنى بەرسۇن. گېرمانىيەدە ئولتۇرغان ئابجېلىل قاراقاشقىمۇ ئاللا تائالا سالامەتلىك بەرسۇن، ئۆمرىنى ئۇزاق قىلسۇن. ئامىن. بۈگۈن بىز ھېساب قىلغانغا. بۇندا ئۈچ ۋوپروس بار. نېمە، ئالىمجان. مەن بۈگۈن سىلەرنى مۇشۇ نېمە بىلەن پايدىلىنىپ، بىرىنچىدىن، ھەممىڭلار بىلىسىلەر، 31-ئاۋغۇست كۈنى قىرغىزىستان مۇستەقىللىق كۈنى، چوڭ بىر قىرغىزىستاننىڭ بايرىمى. مەن قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىنىڭ نامىدىن ھەممىڭلارنى، سىلەر ھەممىڭلار مەھەللە باشلىقلار، ھەممىڭلار مۇشۇ يەردە ئولتۇرغان ھەر بىر يىگىت بېشى، ئاياللار كومىتېت بىر باشلىقلار، ئارقاڭلاردا نەچچە مىڭ، يۈزلەپ ئادەملەر بار. شۇنىڭ ئۈچۈن مەن قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىنىڭ نامىدىن بۈگۈنكى كۈندە سىلەرنى مۇشۇ پۈتۈن قىرغىزىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىزنى مەن قىرغىزىستان مۇستەقىللىق كۈنى بىلەن، كېلىۋاتقان كۈن بىلەن تەبرىكلەيمەن. ئاللا تائالا قىرغىزىستانىمىزغا تىنچلىق، ئۆملۈك، بىرلىك بەرسۇن، قىرغىزىستانىمىز گۈللىسۇن. ئۇنىڭ ئىچىدە ھەر بىر مىللەتنىڭ ئىچىدە بىزنىڭكىمۇ ئۇيغۇر خەلقىمىز گۈللەپ، ئۆم ياشاپ بىر بولسۇن. يەنە بىزنىڭكى ئۇ بىر چوڭ مۇسۇلمان ئىسلام بىر بايرىمىمىز بار، قۇربان ھېيت. بىز بۇنى ھەممىمىز مانا كۈتىمىز. مانا مېھمانلارمۇ شۇ قۇربان ھېيتقا نېمە قىلىپ كەلدى. ئۆزىنىڭ ئىشلىرىنى يۈرگۈزۈۋاتىدۇ. مۇشۇ قۇربان ھېيت بىلەنمۇ ھەممىڭلارنى مەن تەبرىكلەيمەن. ئاللا ھەممىمىزگە ئاق نىيەتنى بەرسۇن. ھالال يوللارنى بەرسۇن. ھارام يوللاردىن قايتۇرسۇن. ھەممىمىز ئۆم بولايلۇق، بىر بولايلۇق. مۇشۇ قۇربانلىق توغرۇلۇق بىزنىڭكى مېھمانلىرىمىز ئەشەدە ئەتلىككە ماڭىدۇ، ئوش، جالالئاباد، ئۈچ يەردە ماڭىدۇ. ھەممە يەردە شۇ توغرۇلۇق گەپ-سۆزلەرنى قىلىپ، كۈتۈۋالىدىغان ھەم خىزمەت ھەم ياردەمدە بولىدىغان ئىشلارنى قىلىپ، مەن تەييارلاپ كەلدۇق. مانا بۈگۈن مەن سىلەرگە تونۇشتۇرۇپ كەتتىم بۇ مېھمانلىرىمىزنى. بىز مانا ئۈچىنچى يىل قىلىۋاتىمىز. ئاللاغا شۈكۈر، ئىككى يىل، بىرىنچى يىل ئاز-ماز كەمچىلىكلەر بولدى، ئىككىنچى يىل كەمچىلىكلەر بولدى. بىز ئاستا-ئاستا ئۆگىنەيلۇق. بىز ئاستا بۇ ئىشنى رەتلەيلۇق. نېمىشقا دېسەڭلار، ئا يەرگە بېرىپ، ما يەرگە بېرىپ، ئاخىرىدا بۇ رەجەپ كېچە-كۈندۈز ئارجۇمېنتلار ھېلىقى پاكېت گۆشلەرنى توشۇپ، 5 كىلوگرامدىن بۆلۈپ، بۇ بىچارىلەر بۇ يەرگە كەلگەن، مېھمان كەلگەن ئادەم مۇشۇ ئىش بىلەن كەلدىغۇ، ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ رازىلىقى ئۈچۈن. بەرىبىر بىز بۇ يەردە ساھىبخان بولغاندىن كېيىن، بىز ئۆزىمىزنىڭ ياردىمىمىزنى بۇلارغا تولۇق كۆرسىتەيلۇق. سىلەر كەلدىڭلار، ئەكەلدىڭلار دەپ ھېلىقى مۇنداق قىلماستىن، مەن بۇلارغا دەپ قوي. بىز ياردىمىمىزنى كۆرسىتەيلۇق. نېمىشقا دېسەڭلار، ئۇ گېرمانىيەدىن كېلىپ قىرغىزىستانغا مەشەدە ياردەم قىلىۋاتىدۇ. ئاۋۇ يىلى مانا مېچىتلارغا ياردەملەر بولدى. بىزنىڭكى قىرغىز تۇغقانلىرىمىز، باشقا مىللەت تۇغقانلارغا ھەممىسىگە ياردەم بولدى. بۇ چوڭ ئىش. بىز قىرغىزىستاندا ياشاپ، 5-10 تىيىنىمىز بار، بىز ئۇنى قىلالمايۋاتىمىز. گەپنىڭ ئوچۇقى. يا ئۇنداق ئەمەسمۇ؟ بۇلار ئالمانىيەدىن، گېرمانىيەدىن كېلىپ بۇ ئىشنى قىلىۋاتىدۇ. بۇ ئىماننىڭ كۈچلۈكىنى، ئاللانىڭ يولىدا يۈرگىنىنى كۆرسىتىۋاتىدۇ، بەلگىلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزچە بۇ ئادەملەرگە، بۇ كىشىلىرىمىزگە ياردەم بېرەيلۇق. مانا بۈگۈن شۇنچە ئادەم، قېنى يەنە بىر خېلى جامائەتنىڭ باشلىقلىرى قېنى يەنە كەلمەپتۇ. يوق. ئەمدى بۇلارنى كىم كەلمىدى، ماڭا سپىسوكنى بېرىڭ. سپىسوكنى ماڭا. كېيىنلىكى ئەتلىككە گەپ سۆز بولسا مەن ئۆزۈم گەپ قىلىمەن. بولامدۇ؟ ئەمدى ھازىر رەجەپ، ساڭا سۆز. Evet, cümleten selamünaleyküm. Öncelikle Allah işinizi gücünüzü rast getirsin. Bir pazar gününde işlerinizi bıraktınız, çoluğunuzu çocuğunuzu bıraktınız, buraya geldiniz. Bizim bu dördüncü defa buraya geldiğimiz ve sizlerle biz üçüncü defa Allah'a şükür bir araya geliyoruz ve Kurban Bayramı'nda ve diğer zamanlarda da zekat. تەرجىمە كېرەك بولسا، كېرەك ئەمەسمۇ؟ Artık beni tanıyorlar. Tabii zekattır, sadakadır. Onları da işte gücümüzün yettiği kadarıyla sizlerin aracınızda, farklı arkadaşların aracılığıyla buradaki ihtiyacı olan naçar balalara, çok yaşlı insanlara, hastalara, invalidlere, ondan baygınolara, onlara vermeye çalışıyoruz. Tabii ki ben şimdi burada Türkçe konuşuyorum çünkü biz televizyonda bu yayınlanacak. En azından bizimle beraber televizyon ekranında Uygur TV izleyicileri ve başka kanallardan da tabii ki bazen teklifler alıyoruz, işte neler yapılıyor diye. O insanlar bizi anlasınlar diye Türkçe konuşuyorum. Daha sonra Ali kardeşimiz, bizim Kırgızistan Uygur TV muhabirimiz zaten Uygurca anlatacak. Şimdi buraya Avrupa'daki Türk ve Müslüman kardeşlerimizin, buradaki özellikle birinci dereceden Uygur kardeşlerimizin ihtiyacı olanlarının ihtiyaçlarını gidermek açısından bir nebze olsun biz buraya geldik. İki, onların yardımlarını getirdik, biz buraya hizmetçi olarak geldik. Sizlere de burada hizmet etmek istiyoruz. Sizler de Allah razı olsun, buradaki ihtiyacı olan insanları tespit ettiniz. Bugün listeleri getirdiniz. Buraya teslim ettiniz. İşte kaç tane, hangi bölgede kaç tane ihtiyacı olan insan var? Biz sayıları belirledikten sonra geçen sene 5'er kilo olarak 1400 aileye, değil mi abi? Eve biz yardım götürmüştük. Onun dışında 52 tane öğrenciye ayak, üst baş, yani komple giydirmiştik, giysi almıştık, kışlık giysi. Onun dışında küçük balalarımıza normal gene Kırgız, Kıpçak, Tatar, Tacik, Ahıskalı, Azeri ve Kafkas insanlara da gücümüz yettiği kadarıyla yardım ettik. Kurbandan da sadece Uygurlar değil, onlar da zaten yardımları alıyorlar, Allah'a şükür. Ama bu sene ben buraya önce bir kişi olarak gelmiştim. Bir kişi, Allah'a şükür, ikiye katladık. Geçen sene Ercüment kardeşim, Ercüment Elçi kardeşim benimle geldi. Biz ikiye katlandık, iki olduk. Bu sene iki ikiye katlandı, Allah'a şükür dört olduk bu sene. Yani bu demektir ki inşallah gelecek sene inşallah daha fazla gelme durumumuz olur. Bunun için de bir dua edelim. Allah hepimizden razı olsun inşallah. Adem Tuzkaya kardeşimiz, tabii biz de tanışıyoruz ama Ercüment kardeşimin anlatımlarından etkilendiği için, işte burada yaşananlardan etkilendiği için Adem Tuzkaya kardeşimiz geldi. Daha sonra Murat Şimşek kardeşimiz yine Ercüment kardeşimin anlatımlarından etkilendi. Ve yine buraya kadar geldiler. Zaten kendileri Türk coğrafyasının, Müslüman Türk coğrafyasının hem gönüldaşları hem yani bu konudaki hassasiyetleri önde olduğu için bunlar da hizmet etmek için bu seneye geldiler. Ben öncelikle sizlerin adına üç tane kardeşimize hoş geldiniz diyorum. Allah onlardan razı olsun. Hoş geldiniz. Hoş geldiniz. Evet. Evet. Ercüment, buyur. Selamünaleyküm. Evvela birçoğu dükkanlarımız, büyüklerimiz şunu dediler. Oradaki kardeşlerimize, büyüklerimize, küçüklerimize çok çok selam götür. Herkese çok selamlar. Recep abi zaten çok güzel anlattı. Her şeyi anlattı. Benim ekleyeceğim sadece şu: amacımız biraz daha arkadaşlarımızı kazandırmak. Burada yaptıklarımızı Recep abi sağ olsun resim çekerek, film çekerek internette yayınlamak. Görsünler, istedikleri zaman da bizimle beraber gelsinler. Belki bir dahaki seneye ben gelemeyeceğim, bunlar gelemeyecek, başkaları gelsin ama sürekli birileri gelsin. İnşallah da elimizdeki olanlarla, bitenlerle güzel bir şekilde burada yardım ederiz, çıkarız. Evet. Ve şunu da söyleyeyim, buraya geliyoruz, sanki akrabalarımızı görüyoruz. Ben öyle hissediyorum. Yani yeni görmüşüm herkesi ama kanım kaynıyor, ısınıyorum herkesten. Her zaman da öyle. Allah sizden de razı olsun yaptığınız yardımlar için. Kısaca bir Uygurca anlatsın. Uygur seyircilerimiz olacaklar. Buyur. بىرىنچىدىن، مەن رەجەپ بەينىڭ سۆزلىرىنى تەرجىمە قىلاي. بىرىنچىدىن، ئەسسالامۇ ئەلەيكۇم دېدى. بىز مۇشۇ يەرگە ئۈچىنچى قېتىم كېلىۋاتىمىز دېدىم. بىرىنچى قېتىم كەلگەندە مەن بىر كىشى ئىدىم. ئۇندىن كېيىن ئىككىنچى قېتىم كەلگەندە ئەرجۈمەن بەگ كەلدى، ئىككى بولدۇق. ما يىلى ئىككى، تۆت بولۇپ قالدى. تۆت كىشى كەلدى دېدىم. ئۇندىن كېيىن مىشەدىكى ئادەملەرگە ياردەم قىلايلۇق دەپ كېلىۋاتىمىز مىشەگە. بىرىنچىدىن، ئۇيغۇرلارغا ياردەم بېرەيلۇق دەپ كېلىۋاتىمىز. ئۇندىن كېيىن تاتار، قىپچاق، ئاخىسكا تۈركلەرگە، قىرغىزلارغا، پۈتۈن مىللەتلەرگە، ئۇلارغىمۇ ياردەم بېرەيلۇق دەپ، ئۇلارغىمۇ ياردەم بەردۇق دېدىم. ئۆتكەن يىلى 52، توغرىمۇ؟ 52 بالىغا كىيىم كىيىپ بەردۇق، كىيىم-كېچەك كىيىپ بەردۇق دېدىم. دىن، مىشىتلار نېمە؟ مەدرىسە. بارغۇ، ئۇلارغا. ئۇندىن كېيىن، 36 تانە دە كۈچۈك بالا. مۇشۇ ئەرجۈمەن بەگ ئۆتكەن يىل مۇشۇ يەرگە كېلىپ، ئۇندىن كېيىن گېرمانىيەگە بېرىپ، پۈتۈن تۈركلەرگە دەپ بەردى. نېمە بولدى، نېمە كۆردى، ئادەملەرنىڭ موھتاج بولغانلىقىنى دەپ بەردى. مەن ۋە مۇشۇ بەيلىرىمىز ئۇنى ئۇقۇپ، ئەشەدە ئادەملەرگە ياردەم كېرەككەن دەپ، ماشۇ مىشەگە كەلدى. ۋە ئەگەر كېلەركى يىل خۇدايىم بۇيرۇسا، تۆت ئەمەس، كۆپرەك كېلىدۇ خۇدايىم بۇيرۇسا، سەككىز كېلىدۇ خۇدايىم بۇيرۇسا. ئۇندىن كېيىن مانا ئەرجۈمەن بېيىمىز، رەجەپ بەي كۆپ سۆزلەرنى سۆزلىدى دېدى. مەن ئاز-ماز قوشاي، قوشۇپ قوياي دېدى. بىزنىڭ ئاسىل مەقسىتىمىز مىشەدىكى ئادەملەرگە ياردەم بەرمەك. بىز چۈشىنىمىز، بىزنىڭ ياردىملىرىمىز كۆپ ئەمەس. ئەمدى نېمىمىز، پۇللىرىمىز جىق، ئۇنچىلىك پۇللىرىمىز يوق. مەبلەغ يوق. بىراق مېنىڭ بىر ئۈمىدىم بار دېدى. ئىنشاللا مۇشۇ ياردىملار كۆپەيدۇ ۋە موھتاج بولغان ئادەملەرگە بىز ياردەم بېرەلەيمىز دېدى. بەلكىم مەن كېلەركى يىلى كېلەلمەيمەن دېدى. بەلكىم. بىراق مېنىڭ ئورنۇمغا باشقا ئادەملەر كېلىدۇ دەپ ئۈمىدىم بار دېدى. رەھمەت. Evet, Adem Tuzkaya. Buyur. Selamünaleyküm. Almanya'dan sevinerekten geldik. İnşallah kabul, kurbanlarımız herkese ulaşır, kabul olur. Çok duygulandık, sağ olun. İnşallah seneye yine görüşürüz. Allah kabul etsin işimizden yardımlarımızı. Teşekkür ederim. Selamünaleyküm. Evet, Murat Şimşek. Evet, merhaba. Evet, selamünaleyküm diyelim. Evet, Murat Şimşek. Evet, biz, Ercüment sağ olsun, bu sene buraya geldik, sizi gördük. Hatta da başka insanları da inşallah göreceğiz ve getirdiğimiz yardım haklarını bulur. Ve nice senelerde gelmeye imkanımız olur. Ve dediğim gibi yani biz geldik buraya, sizi görüyoruz ve kendi akrabalarımızı görmüş gibi oluyor yani. Geliyor bize, ondan dolayı memnunuz burada olduğumuz için. Ben bir son söz söyleyeceğim, müsaade ederseniz. Benim özellikle bu meseleye başlayışımda, Uygur meselesine böyle canla başla girmemde gerçekten Abdülcelil Karakaş'ın bana Doğu Türkistan'ı ve Uygur meselesini öyle anlattı ki ben artık o kadar etkilendim ki ve gerçekten de dedim ki ya ben bu Uygur dünyasına bir gireyim, bu Doğu Türkistan meselesine bir gireyim. Ya bu kadar da olamaz yani, bu anlattığı kadar da olamaz dedikçe ben baktıkça işin içine girdim. Baktıkça işin içine girdim, daha da bu işten kurtulamadım. Şimdi demek istediğim şey şu, buradan özellikle bizi izleyen seyircilere bir şey söylemek istiyorum. Davanızı, yani bugün için konuşuyorum. Tabii geçmişte daha büyük liderlerimiz var. Efendimiz var, alemlere rahmet. Peygamber Efendimiz Aleyhisselatü Vesselam kendi davasını öyle anlatmış ki birkaç asırda bütün dünyayı etkilemiş. Ama bugünkü küçük bir dava gibi gözükse de Doğu Türkistan meselesi bir insanlık meselesi olmuştur. Yani sadece Uygurların meselesi değil, Kırgızistan'ın meselesi değil, Kazakistan'ın meselesi değil, işte efendim Avrupa'nın meselesi, Amerika'nın meselesi değil. Bu insanlığın meselesi olmuştur. Çünkü neden? İnsanların ezildiği, insanların üzüldüğü, insanların yok edildiği, insanların asimile edildiği bir coğrafyada artık insanlar ellerini vicdanlarına koyması lazım ve gerçekten bunun için bir şeyler yapması gerektiğini bana Abdülcelil Karakaş anlatarak gerçekten beni çok etkilediği için Ben bu işin içinde kaldım. Yani girdikçe de zaten meseleyi gördükçe de gerçekten ihtiyaç olduğunu gördüm ve devam ettim. Sizlerden de ricam, yani buradaki Uygurlardan da ricam, yani sizlerden ricam şu, en az meselenizi Doğu Türkistan İnformasyon Merkezi Genel Başkanı Abdülcelil Karakaş kadar anlatmanızı rica ediyorum. Yani bu herkes için geçerli. Bunu balalarınıza anlatın. Bakıyorum, Kırgızistan'da Uygur balaları Uygurca söyleyemez. Bu doğru değil. Burada evinizde Uygurca konuşun. Ha, Kırgızistan'ı ben de çok seviyorum. Kırgızları gerçekten çok seviyorum. Bunu böyle siyasi olsun diye, işte ekranda gözüksün diye söylemiyorum. Gerçekten biz Kırgızları seviyoruz. Kırgızistan'ı seviyoruz. İnsanlara yaklaşmasını seviyoruz. Buradaki demokrasi anlayışını seviyoruz. Gerçekten sizlerin Kırgızistan'ı sevdiğini görüyoruz. Sizlerin Kırgızistan'ı sevmeniz bize Kırgızistan'ı sevdiriyor. Bu da başka bir olay. Ama gerçekten bu Doğu Türkistan meselesi, Uygur meselesi anlatılması gereken bir şey. Elinin taşın altına koyulması gereken bir şey. Allah inşallah Doğu Türkistan'ın istiklaline kavuştuğu bir günde yine böyle sizlerle beraber bir araya gelmeyi ve beraberce o gün kucaklaşmayı nasip etsin. Allah, evet, inşallah. Allah buyursun. ھۆرمەتلىك جامائەت، مەن ئەمدى بۇ مېھمانلارغا سۆز بەردۇق. ئەمدى مەن قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىنىڭ نامىدىن مانا بىرىنچى يىلى بىر رەجەپ كەلگەن. بىشكەك، بىشكەك تەۋەسى قۇربانلىق قىلغان. ئىككىنچى يىلى مانا ئەرجۈمەنت كەلدى. ئوش جالالئابادلارنى قىلدۇق. مانا ھازىر تۆت ئادەم بولدى. ھازىر بۇلار ئۈچى ئوش جالالئاباد ئوبلاستىغا ئۇچىدۇ. رەجەپ بىز بىلەن مەشەدە بىشكەك، بىشكەك تەۋەسىنى قىلدى. مەن قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىنىڭ نامىدىن گېرمانىيەدە ئاشۇ دوغۇ تۈركىستان ئىنفورماتسىيون سېنتىرىنىڭ باشلىقى ئابجېلىل قاراقاش قارىكامغا، شۇلاردىن مەشەگە كېلىپ قىلىۋاتقان رەجەپ ئاتۇشقا، ئەرجۈمەنتقا، ئادەمغا، مۇراتقا، سىلەرنىڭ نامىڭلار، مېنىڭ، ئىتتىپاقنىڭ نامىدىن پۈتۈن مۇشۇ گېرمانىيەدە بىزگە ياردەم قىلىپ، ئەشەدە يىغىپ قىلغان پۈتۈن بىر تۈرك تۇغقانلىرىمىزغا، ھەممە تۈرك تۇغقانلىرىمىزغا چوڭ رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. ئاللا سىلەردىن، ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئاللا قابۇل قىلسۇن. ئاللا قابۇل قىلسۇن. بىزنىڭكى مۇشۇنداق كۈنلەردە مۇشۇ قىرغىزىستانغا كېلىپ، ئەشەدە نەچچە مىڭ كىلومېتىر يەردىن كېلىپ، شۇنچىلىك قولۇڭلارنى سۇنۇپ، ئەشەدە قىلىۋاتقان بىزنىڭ تۈرك تۇغقانلىرىمىزغا ھەممىسىگە چوڭ رەھمەت بىلدۈرىمەن. ھەممىڭلارنىڭ قىلىۋاتقان مۇشۇ ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ رازىچىلىقى ئۈچۈن قىلىۋاتقان ئىشلىرىڭلار ئاللا قابۇل قىلىپ، ئاللا سىلەرگە بەرسۇن. بىز كىچىككىنە بىر بەندە، ئاللا بەرسۇن سىلەرگە. ئەستەغپۇرۇللا، ئاللا رازى بولسۇن. ئاللا سىلەردىن رازى بولسۇن. ئاللا سىلەردىن رازى بولسۇن. چوڭ رەھمەت سىلەرگە. ئەمدى مەن ئويلايمەن، بىزنىڭ ئاقساقاللىرىمىز، ئاياللار كومىتېتى بىر ئىككى ئېغىز گەپ قويدى دەپ. ئاقساقال رەئىسى. بىز نېمە دەيمىز؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاق جەمئىيىتىنىڭ ئاقساقاللارنىڭ رەئىسى ئەۋەخىر ئاكام. بىز بۇ گېرمانىيەدە ياشاۋاتقان ئابجېلىل قاراقاش ئارقىلىق بۇ يەرگە كېلىۋاتقان تۈرك تۇغقانلارغا چوڭ رەھمەت ئېيتىمىز. بۇلارنىڭ بىزگە قىلىۋاتقان ياردىمى بىز ھېچقاچان ئۇنى ئۇنتۇمايمىز. ئۇنتۇمايمىز. چۈنكى تۈرك تۇغقانلار بىلەن بىز ئۇيغۇرلار قان قېرىنداش. بىز ئەبەدىي، ئەبەدىي بىللە ياشايمىز. شۇنىڭ ئۈچۈن مەن ئۇيغۇر ئاقساقاللار جەمئىيىتىنىڭ نامىدىن سىلەرگە چوڭ-چوڭ رەھمەت ئېيتىمەن. سىزلەرگە چوڭ رەھمەت. سىلەر ھەرقاچان سالامەت بولۇڭلار. ھەرقاچان مۇشۇ كېلىپ قولۇڭلارنىڭ يېتىشىچە بىزگە ياردەم قىلىۋاتىسىلەر، قىلىڭلار. ئۇنى بىز ھەرقاچان قوبۇل قىلىمىز. خۇدايىم سىلەردىن، ئاللا رازى بولسۇن. ئامان بولۇڭ. رەھمەت. ئاللا رازى بولسۇن. Başkanım, başkanım, işte unutmadan şunu da eklemek istiyorum. Bu çok önemli. Bir tercüme edin lütfen. Şimdi yardım konusunda birçok insan yardım etmek istiyor. Bazıları da veremiyor, güvenemiyor. Acaba para nereye gidiyor? Evet. Çok önemli. ھازىر مۇھىم بىر نەرسە بار. مۇشەگە ياردەم ئەۋېتەي دەپ كۆپ ئىنسان بار، كۆپ ئادەم بار. بىراق ئۇلار ئىشەنمەيدۇ. مۇشۇ پۇللار قەيەرگە كېتىدۇ؟ موھتاج بولغان ئادەمگە كېتەمدۇ دەپ ئويلاپ بەرمەيدۇ مۇشۇ ياردەملەرنى. Şimdi bana diyor ki yakınlar, "Allah senden razı olsun, sen çok çalışıyorsun, çok yapıyorsun." Ben de diyorum ki, ben bir şey yapmıyorum. Ben sadece paraları alıyorum, sizler yapıyorsunuz. Bu çok önemli. مېنىڭ يېقىنلىرىم، دوستلىرىم ماڭا مۇشۇ سۆزنى دەيدۇ. سەن، ئەرجۈمەنت، كۆپ ئىشنى قىلىۋاتىسەن، ئەشەگە بېرىپ كۆپ ياردەم بېرىۋاتىسەن. بىراق مەن ئۇلارغا مۇشۇنداق جاۋاب بېرىمەن. مەن ھېچنېمە قىلمايمەن. سىلەردىن پۇل ئېلىپ، قىرغىزىستانغا كېلىپ، سىلەرنىڭ ياردىمىنى ئەشەگە ئەكېلىمەن دەيدۇ. مەن ھېچنېمە قىلمايمەن. Çünkü diyorum ki ben geliyorum, ayal başları, yiğit başları geliyorlar, listeleri hazırlamışlar. Sağ olsun Recep abi çok güzel bir konsept hazırladı. Ben çok rahatım. Çünkü getiriyorum, hazırlanıyor, alıp dağıtıyoruz. Ve bu insanlara bir rahatlık veriyor. Bir de kendi elimizle yapıyoruz. O yüzden insanlar bize verdiği zaman parayı içi rahat. Emanetli, sağlam yere gidiyor. Sayenizde ama. Çünkü biz yalnız gelsek yabancı bir yere, biz bilmiyoruz ki kimin ihtiyacı var, kim fakir, bilmiyoruz. Ama sizler bu organize olması, ben çok mutluyum, çok hoşuma gidiyor. Bir de şunu diyorum, Uygurlar töremizi yaşıyor. Çok hoşuma gidiyor. Çünkü biz çok şey unutmuşuz orada. Siz daha yaşıyorsunuz. Ne kadar dilinizi kaçırıyorsanız da küçükleriniz, balalarınız, ama bu töre yaşanması bizim için, benim için çok güzel bir olay. Artı bir de bu ittifakın, bak ittifakın, bu cümleyi mutlaka söyle. İttifakın ayakta kalması, Uygurların burada bir olması, bir, beraber olması, birlik olması en önemli şey. En önemli. Sizler eğer öyle olmazsanız Ahmet bizi öyle götürecek, Mehmet bizi böyle götürecek, Ayşe öyle götürecek, Neşe bu tarafa götürecek, Fatma böyle götürecek. Biz nasıl yardım edeceğiz? Ama şimdi ittifak bir, herkes burada toplanıyor. Sizin burada bir cemiyetiniz var. Hani geliyoruz, Allah razı olsun. Bizi bizim genel başkanım sizlerle tanıştırdı. Geliyoruz. Bu dördüncü senemiz, Allah'a şükür dağıtıyoruz. Başımız ağrımıyor. Sizler hazırlıyorsunuz. Biz gidiyoruz, kapı kapı veriyoruz. Görüntülüyoruz. Rabbimize şükürler olsun. Kimseye veremeyecek Allah'tan başka hiçbir hesabımız da yok yani. ئاكىلىرىمنىڭ دېگىنى شۇ. ئاسىل، مەن مۇشەگە كەلگەندە، شۇ ئابىمىز دېدى. مۇشەگە كەلگەندە، مۇشەدە ھەر نەرسە تەييار. ھازىر كۆرۈۋاتىسىلەر، مۇشۇ سپىسوكلارنى ئەكەلدىڭلار. مۇشۇنداق ياخشى ئورگانىزاتسىيە باركەندە، رەجەبى مۇشۇ ئىشنى ياساپ قويدى. ماڭا ياخشى كېلىۋاتىدۇ مۇشۇ ئىش. يېقىۋاتىدۇ. يېقىۋاتىدۇ، ھە، مۇشۇ ئورگانىزاتسىيە. ۋە سىلەر مۇشەگە كېلىپ، بىزگە ياردەم بېرىۋاتىسىلەر. كىمگە ياردەم كېرەك؟ قانداق ئادەملەر بار؟ كىم بار؟ كىمگە، كىم موھتاج؟ دەپ بېرىۋاتىسىز. بىز مۇشەگە كېلىۋاتىمىز، بىراق بىز ھېچكىمنى تونۇمايمىز. تىلنى بىلمەيدۇ، ھېچكىمنى بىلمەيدۇ. بىز قانداق موھتاج بولغان ئادەملەرنى تاپىمىز دەيدۇ. سىلەر بىزگە چوڭ ياردەم بېرىۋاتىسىلەر، شۇنىڭ ئۈچۈن كۆپ رەھمەت دەيدۇ. ئۇندىن كېيىن رەجەپ بەي شۇنى دېدى. ئەڭ مۇھىم نەرسە شۇ. مۇشەدە بىشكېكتە، قىرغىزىستاندا ئىتتىپاق بار. ئۇيغۇرلار ئىتتىپاق ئارقىلىق بىر بولۇپ، ئىتتىپاقتا ئۆڭ بولۇپ ياشايدۇ. بۇ ئەڭ مۇھىم نەرسە. چۈنكى بىز، مەسىلەن، بەش-ئالتە گۇرۇپپا بولسا، قانداق قىلاتتۇق؟ بۆلۈنۈش بولاتتى. بىرسى بىر تەرەپكە نېمە قىلاتتى؟ تارتاتتى. تارتاتتى. باشقا ئادەم باشقا تەرەپكە تارتاتتى. ئۆڭ بولماتتۇق. مۇشۇ ئۆڭلۈكنى تۇتۇش كېرەك. مۇشۇ ئۆڭلۈكنىڭ بولۇشى ئۈچۈن ئىتتىپاقنىڭ قالىشى كېرەك. ئىتتىپاقنى چىڭىتىش كېرەك. ئۇنىڭغا ياردەم بېرىش كېرەك. ئىتتىپاق كۈچلۈك بولۇش كېرەك. ئىتتىپاق. Sizin şahsınızda artık hacıma ve bu ayal başlarına ve yiğit başlarına teşekkür ediyoruz. مۇشۇ ئىشنى ئارتۇق ھاجىم، يىگىت باشلىرى، ئايال باشلىرى شۇ ئىشنى قىلىۋاتىسىلەر، سىزگە كۆپ رەھمەت دەيدۇ. نېمىگە قوشۇمچە، ئاقساقاللار كومىتېتىنىڭ رەئىسى قوشۇمچە. ھازىر مەن شۇنداق خۇش بولدۇم، ئەرجىبەيدىن، نېمىدىن؟ رەجەپ بەگدىن. رەجەپ بەگدىن. بىزگە تولكى ئىقتىساد ئەمەس، بىزنىڭ مۇستەقىللىقىمىز ئۈچۈن ئۇيغۇر مەسىلىسى توغرىلىق قىلغان سۆزى بىزنىڭ ناھايىتى روھىمىزنى كۆتۈرۈپ، بۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئىستىقبالىمىز ئۈچۈن، كەلگۈسىدىكى مۇستەقىللىق بولۇشىمىز ئۈچۈن ياشلىرىمىزغا مۇشۇلارنى يەتكۈزسەك، ناھايىتى چوڭ تەسىرى بولىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بىزنىڭ ئىشىنىدىغان دۇنيادىكى ئەڭ چوڭ مەملىكىتىمىز تۈركىيە. نېمىشقا دېگەن، ئۇ، مۇنداق ئېيتقاندا، مۇسۇلمان دۇنياسىدىكى ئەڭ ئالدىنقى ئورۇندا تۇرغان چوڭ بىر كۈچ. بىز شۇنىڭغا ئىشىنىمىز. خۇدايىم بۇيرۇغان بولسا، شۇ ئارقىلىق بىزنىڭ مۇستەقىللىق مەسىلىسى، ئىستىقلالىيىتىمىز بولىدۇ دېگەن ئۈمىدىمىز چوڭ نەرسە بار. ئاللا تۈركچەگە تولۇق تەرجىمە قىلىپ، تۈركچە. Şimdi bizim abimiz diyor ki, ya, sizin sözleriniz bizi çok mutlu ediyor. Niye? Çünkü siz bizim istiklalimizi düşünüyorsunuz. Bizim Uygurların olan problemini düşünüyorsunuz. Ve bizim davamızı, yani davamıza inanıyorsunuz ve bize yardım ediyorsunuz bu konuda. Ve dünyada hiç, yani bizi, yani destekleyen, bize yardımcı olan bir tek ülke var, o da Türkiye dedi. Yani çok teşekkür ederim. Allah Türkiye'ye zeval vermesin. ئامىن. رەھمەت. رەھمەت. ھازىرقى سۆزنى بىزنىڭكى قىرغىزىستاندا گېنېرالنىي يىگىت بېشى مىرزەكىم ھاجى ئاكا سىزگە. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار، قېرىنداشلار. مانا بىزنىڭ تۈرك تۇغقانلىرىمىز بىيىل ئۈچىنچى يىل كېلىۋاتىدۇ. بىرىنچى يىلى 400 ئادەمگە 5 كىلودىن گۆش بەردۇق. بىز بەرگەنمىز، مانا ئابدۇغاجىم تۇرۇپتۇ، بىز ئىشلەپ يۈرۈپ، مانا رەجەپ كېچىكىمىز ئۇخلىماي شۇ ئىشنى قىلدى. ئىككىنچى يىلى بۇلتۇر 1000 ئادەمگە يېقىن بەردۇق. 1400، 1000. Geçen sene 400. ھە؟ Geçen sene 1400. 1400. 1400 ما شۇنچىلىك ئادەمگە بەردۇق. ئۇ بوينىدىن ئەشەدە قىلغان ئىشلار يامانچۇق بۇلارنىڭ قىلغان ئىشلىرى. ئەمدى بىيىل يەنە كەپتۇ مانا. بۇ قىلىۋاتقان بۇ ياردەم، بۇ كىچىك ياردەم ئەمەس بۇ. يامان بۇ چوڭ ياردەملەردە. مۇشۇلار، مۇشۇ ئۇيغۇر خەلقى بىلەن قان قېرىنداش، دىن قېرىنداش بىر بولغانلىقى ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن بىزگە كېلىپ مۇشۇ ياردەملەرنى قىلىۋاتىدۇ. مەن يىگىت بېشىلار نامىدىن چوڭ رەھمىتىمنى تەشەككۈر ئېيتىمەن سىلەرگە. رەھمەت سىلەرگە. سىلەرگە ئاللا تائالا مۇشۇ قىلىۋاتقان ئىشلىرىڭلارغا چوڭ-چوڭ ساۋابلارنى بەرسۇن. ئويلىغان مەقسەتلىرىڭلار، نېمە ئويلىغان بولسا شۇ مەقسەتلىرىڭگە يېتىڭلار. ئاللا قوبۇل قىلسۇن. رەھمەت. ھازىرقى سۆزنى قىرغىزىستان ئاياللار كومىتېتىنىڭ رەئىسى رەشىدە سىزگە. ئەسسالامۇ ئەلەيكۇم. مەنمۇ بۈگۈن پۈتۈن مۇشۇ ئاياللارنىڭ نامىدىن، ئىتتىپاق جەمئىيىتىدە مۇشۇ ئىشلەۋاتقان مەشەدىكى قېرىنداشلار، ئاكىلىرىمىز، ھەممىسىنىڭ نامىدىن سىلەرگە چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز. بىز شۇنداق خۇرسەن. بىزدە مۇشۇنداق سىلەردەك ياش بالىلار، مانا سىلەر مۇشۇنداق نېمىدە ئۇلۇغ ئايلاردا قۇربان ھېيت بولسۇن، روزا ھېيت بولسۇن، مۇسۇلمان بولغاچقا، دىنىمىزدا مۇسۇلمان دەپ بىز ئۆزىمىزنى نېمە قىلىۋاتقاچقا، مۇشۇنداق بىر ياخشى ئىشلارنى قىلىمىز دەپ مەشەلەرگە كېلىپ، ئۆيلىرىڭلاردىن ئايرىلىپ، ئاتا-ئاناڭلاردىن، بالىلىرىڭلارنى تاشلاپ، ماشاقلارغا كېلىپ، سىلەر مۈك يېتىپ، مۈك قوپۇپ، بىزنى ئويلاپ، ئۇيغۇرلارنى ئويلاپ بىرىنچى ئويدا كېلىپ مەشەلەرگە مۇشۇنداق قىلىپ يۈرگىنىڭلارغا سىلەرگە ئاللا رازى بولسۇن. سىلەرگە ئۇزۇن ئۆمۈر، ياخشىلىقلارنى، ئائىلە، سىلەرنىڭ سېميالىرىڭلارغا خۇدايىم شۇنداق ياخشى ئۇزۇن ئۆمۈر، تەن سالامەتچىلىكلەرنى بەرسۇن. ئەمدى مەن ئويلايمەن، بىزنىڭ ئاياللار مانا ھەممىمىز تىرىشىۋاتىمىز. بىزمۇ مۇشۇ ئاكىلىرىمىز، ئىنىلىرىمىز مۇشۇ ئىشلارغا ھەممىمىز تىرىشىپ، سىلەرنى قوللاپ-قۇۋۋەتلەپ، سىلەر بىلەن بىللە بىز مۇشۇنى يەنە قىلىمىز. بۇنىڭدىن كېيىن بولسىمۇ يەنە چەتتە قالمايمىز. يەنە مۇشۇنداقلارنى قىلىمىز. ئاللا رازى بولسۇن، قىلغان ئىشلاردىن ھەممىسىدىن ئاللا رازى بولسۇن. رەھمەت. جۈملىمىزدىن. رەھمەت. يەنە دەيدىغان، مەندە بىزلەردە ياشلار كومىتېتىنىڭ رەئىسى بار، ئالىمجان. ياشلارنىڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم. خوش كەلدىڭىز. خوش بۇلدۇق. سىلەرگە بىز ياشلاردىن رەھمەت دەيمىز. نېمە ياردەم كېرەك بولسا، ئەتىگە شۇ ياردەم بېرىمىز. Только ھەدى بىزنىڭ دەيسىز. سىلەرگە رەھمەت. تامام بولۇڭ. خوپ، يەنە گەپ سۆزلەر بارمۇ؟ يوق. بىز ھازىر بۈگۈن يىغىلىپ، بۈگۈن ياخشى گەپ قىلدۇق. ئەمما بىز ھازىر مۇشۇ قۇربانلىقنى، قۇربانلىق 2-3 كۈن بولدى. بىز ھازىر مۇشۇ يىگىت بېشى ئاياللار كومىتېتلاردا ھەممىمىز بىر پىلان تۈزۈپ، قانداق ئوڭايچىلىقچە، يەڭگىللىك يەتكۈزىمىز، رەت بىلەن سىستېما كېرەك، موھتاج ئادەملەرگە يەتكۈزىمىز. شۇنى ھازىر بىز شۇ ئۆزىمىزنىڭ يىغىنىمىزدا ھازىر ئىشلەپ چىقىمىز. ئاللا رازى بولسۇن. تامام، رەھمەت. Bugünkü bizim kurban programı için yapmış olduğumuz ikinci toplantımız bu. Bu ikinci toplantının sebebi şuydu. Öncelikle hem bu ihtiyacı olanların listesi bugün gelinecekti. Başkanlıkta toplanacaktı. İhtiyaç listeleri getirildi. Yiğit başına ve başkana teslim edildi. İkinci sevindirici haberimiz vardı. O da üç tane kardeşim Almanya'dan buraya geldi. Buraya yardımlar getirdiler. Ve onları karşılamak için de bu heyet toplandı. Allah sizlerden razı olsun. Efendim, biz size sevgi, saygı ve muhabbetler diliyoruz. Allah'a emanet olun. Hoşça kalın. Amin. Allahu Ekber. Sizin kurbanlarınız Allah nasip ederse canlı olarak nakledilecek.